وچوں آیا، میں ناران کاغان وچوں آیا۔ ایندی حالت ہی ݙیکھو، میݙی حالت ہی ݙیکھ گھنو ہے۔ جیڑھا کلہوکا خوار تھیندا ودے۔ تے جیڑھا ناران کاغان وچوں آیا، ساری رات سفر کر کے۔ Welcome back جی، الحمدللہ آ چکے ہیں واپس اڄ اپݨے گھر، اپݨے ہوم۔ ماشاءاللہ جی، کیا ہی بات ہے، اڄ پہلی ویڈیو اور اپݨے گھر الحمدللہ ناران کاغان وچوں واپسی آ چکے ہیں۔ تے ول اپݨا وطن ہے، تہاکوں پتہ ہے، اپݨا وطن ہی ہوندے، ہک محبت ہوندی ہے اپݨے گھر دے نال۔ تے فی الحال ایویں بس ساری تھکیا ودا، میں کہ چلو ویڈیو سٹارٹ کر گھناں، دوستاں کوں ݙسا گھناں۔ الحمدللہ گھر پہنچے ہیں۔ تے ہݨ تھوڑی دیر ریسٹ کرنے، ایندے بعد ول ملسوں۔ ول کافی دیر ریسٹ کیتے میں، الحمدللہ ریسٹ کر کے بس ہݨ کوئی تھوڑا جیہا دماغ سیٹ تھی ڳئے۔ ول میرے کوں آ ڳئی ہے موٹے دی کال۔ تے موٹے دی کال ہے، موٹا آیا ٻیٹھے شہر، اتھاں گلوال اپݨا نال شہر تہاکوں پتہ ہے پیا۔ اینکوں موٹے کوں چاوݨے ہݨ، ول موٹر سائیکل کڈھی میں جلدی جلدی۔ تے لیجنڈر دا اڄ کین، لیجنڈر اپݨا ڳیا ودے تھوڑا جیہا ونگار، تہاکوں پتہ ہے ول بھرا تہاݙا ونگار دے وچ ݙے چھوڑیندے، کیونکہ دوست بھرا کوئی کہیں کوں کم پوندے، ول انہاں کوں ݙیوݨا پوندے۔ ول ڄلدے ہیں ہݨ سدھے گلوال، اتھوں موٹے کوں چینے ہیں، موٹے کوں پک کرینے ہیں، باقی ول تہاکوں حال حویلا اڳاں ݙیساں۔ جنہاں حالی تک وی ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، لائک شیئر نہیں کیتا، جلدی نال مارو لائک شیئر سبسکرائب۔ ول کرنے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ویندا پیا اپݨی وستی دے وچوں، اپݨی مسجد کوں بڑا مس کیتے، اپݨی وستی کوں بڑا مس کیتے، اور وستی دے رہݨ والے لوکاں کوں بڑا مس کیتے۔ کیونکہ تہاکوں پتہ ہے بڑا سفر کر تے اساں ہک صوبے توں ٻئے صوبے ڳئے ودے ہاسے۔ تے باقی ݙوجھی ڳالھ اے ہے، جتھاں جیویں میں اتھاں واپس ولیاں تے ماشاءاللہ ٻاہروں تساں موسم چیک کرو کیسا آؤٹ کلاس موسم بݨیا کھڑے، جیویں اتھاں سردی ہے، اڄ اتھاں وی سردی بݨی کھڑی ہے۔ تو ول میݙا حال یقین کرو پورا میݙا ریسٹ the جیڑھا ٹائم ہے نا، میں 2، 3 گھنٹے سمساں، لیکن ریسٹ میں بالکل نہیں کر سکیا۔ ول موٹے دے بار بار کالاں آوݨ پئے ڳئے۔ چلو میں کہیا کوئی ڳالھ نہیں۔ ول میں اونویں وی، میں خود وی ول گلوال کوں تہاکوں پتہ مس کریندا پیاں۔ ݙوجھے تریجھے تہاکوں پتہ ول گلوال دے وچ بندہ ویندے۔ ول ایں واسطے میں خود وی مس کریندا پیاں۔ میں کہیا چلو میں وی تھی آساں، موٹے کوں وی چئی آساں۔ ریسٹ تاں ول تھی ویسی۔ ول دکان دا داری تہاکوں پتہ دکان وی ہفتہ بند رہ ڳئی۔ ول میں کہیا چلو دکان دا کوئی، دکان وی جلد کھلینے، کوئی سامان سمون ہوندا وی ݙیندے ہیں۔ موٹے کوں وی پہلے چا گھناں۔ ول باقی تساں ویڈیو ناران کاغان آلیاں ݙٹھن کیویں تہاکوں لڳن، بڑے مزے آن ہیں۔ ول دوستو، میرے کوں پتہ ہا کہ ویڈیو کوئی خاص ایݙا چس نہیں کیتا، کیونکہ تہاکوں پتہ ہے کمپنی دے ٹرپ دے نال ڳئے ودے ہاسے۔ کمپنی دے ٹرپ وچ ول ایہو ہوندے کہ انہاں دی منݨی پوندی ہے، بندہ اپݨی سواری تے اپݨی ہلے ویندے نا، ول ٻئی ڳالھ ہوندی ہے۔ کمپنی والے بندے ہن ڈھیر، او بس ساکوں ایویں ایڑ دی کلی بساں دے وچ سٹ ݙیندے ہن، پر اڳلی لوکیشن تے ونڄݨا ہوندے، لوکیشن تے ول تہاکوں پتہ ہے ول ایویں تھیندے۔ ایں واسطے میں کوئی زیادہ خاص اتنا نہیں انجوائے کر سکیا۔ انشاءاللہ نیکسٹ ایئر زندگی رہ ڳئی تاں ول ویسوں انشاءاللہ، ول خود اپݨی سواری تے، تے ول انشاءاللہ انجوائے وی کریسوں۔ بس فی الحال ݙیکھاں ہی، ݙیکھاں تھوڑا بہت یا سفر کوں ݙیکھاں، او وی ݙیکھاں۔ میں موٹے کوں آکھیا وی، میں کہ یار میں رستے دے وچ وداں، مہربانی کر، آندا پیا۔ اوندی بار بار کال ہے کہ یار میں لاہور وچوں آیا، توں اتھوں نہیں آ سکدا۔ میں کہ یار میں وی تاں ناران وچوں آیا وداں، میں وی تاں یار گھنٹہ کھن سارا ریسٹ کیتے، میں ول آندا پیا، رستے دے وچ وداں۔ ہݨ ݙیکھو میں کتھاں کن پہنچے ہاں، چوکھا ٹائم لے میں۔ لیکن موٹے دی کال توں کال ہے، جلدے ملدے ہیں اڄ موٹے کوں۔ ناران کاغان ݙٹھا یا کنے، پر وی ٹھیک ہے۔ چلو ہݨ ہک دفعہ ݙیکھ کے انشاءاللہ نیکسٹ ایئر جیڑھا ویسوں نا، ول انشاءاللہ آپاں پورا مری وی گھمسوں، کشمیر وی گھمسوں، ناران کاغان وی ول ہک دفعہ ول گھمسوں، زندگی رہ ڳئی تاں۔ بارش اساں ݙٹھے، آخری ݙینہہ اساں ݙٹھے مانسہرہ دے وچ جیلے آندے پئے ہاسے، اوں ویلے بارش ݙٹھی تے باقی ناران کاغان ݙٹھی۔ الحمدللہ اتھاں کیا آیا بارش ݙیکھݨ کوں ملی ہے۔ ݙیکھو سامݨے سارے اپݨے علاقے دے وچ ماشاءاللہ اتھاں کافی بارش ہے۔ تے چلو اتھاں ݙیکھݨ کوں مل ڳئی، ناران نہیں ملی تاں باقی مانسہرہ دے وچ تھوڑی بارش آئی آئی۔ اتھاں تاں ول گرمی چھوڑ کے ڳئے ہاسے تے ماشاءاللہ ہݨ واپس آئے ہیں تے اتھاں وی سرسبز تے سمجھو ناران کاغان والا موسم بݨیا کھڑا ہے۔ الحمدللہ گلوال دے وچ پہنچ آئے ہیں۔ گلوال دے وچ اپݨا ماحول چیک کرو، بارشیں آوݨ نال سارا پاݨی پاݨی ہے، روڈ بند ہے۔ کیا ہی بات ہے گلوال دے۔ کافی ݙینہاں دے بعد سائیں اپݨے گلوال شہر دے وچ انٹری ساݙی تھی ڳئی ہے۔ گلوال شہر کوں وی بڑا مس کیتے سے، تہاکوں پتہ ول دکان ہے، ݙوجھے تریجھے میں گلوال شہر دے وچ آنا می۔ تے بہرحال گلوال وی شہر ساکوں ٻہوں مس، اساں مس کیتے۔ الحمدللہ موٹے کول آ ڳئے ہاں تے شہر گلوال دے وچ لتھا کھڑے، ایندی حالت ݙیکھ گھنو ہے۔ گرمی دے وچ میں آیا، پچھوں ناران کاغان وچوں میں آیا وے ہیں، میکوں ریسٹ نہیں سی کرݨی، تاں کال توں کال ہݨ بے ہوش تھیا کھڑے ہیں۔ اے لاہور وچوں آیا، میں ناران کاغان وچوں آیا۔ ایندی حالت ہی ݙیکھو، میݙی حالت ہی ݙیکھ گھنو ہے۔ جیڑھا کل ہوکا خوار تھیندا ودے۔ تے جیڑھا ناران کاغان وچوں آیا، ساری رات سفر کر کے، او۔ کوئی ڳالھ نہیں، توں تاں مسافر ہیں۔ میں مسافر ہاں، ہݨ ایویں کر، میکوں بکھ لڳی ہوئی ہے، میں ناشتہ کائنی کیتا۔ جلدی کہیں کوئی اچھے ریسٹورنٹ تے میکوں کھاݨا کھوا چا، تیݙی مہربانی یار۔ جل یار۔ میں ایویں آ تے سم پیا، میں اٹھی تے ول تیکوں چاوݨ آیا پیا۔ تے ہݨ میکوں جل، ہݨ اے ویور ݙیہدے پئے ہوسن ہیں، ݙیہدے اڄ موٹا ول۔ موٹے کوں میں مریندا ݙانگ پیا ہوئے۔ ول اوکھے سوکھے موٹے کوں میں گھل آیا سئیں ہک ہوٹل دے اتے۔ اتھاں کن موٹے کھاݨے دا تاں چلو نی منیا ول، لیکن میں آکھیا چلو یار سموسے کھوا ݙے۔ موٹا وݙا کنجوس ہے، ول سامݨے آون سموسے، سموسیاں دی وی ہک پلیٹ منگوا گھندے۔ یار بس ایں بندے دے بارے تساں کمنٹ اچ ݙسائے، او وی آپ کھاوݨ پئے ویندے، میں ہݨ ݙیہدا ٻیٹھاں۔ چلو کوئی ڳالھ نی یار موٹے، چلو ہک پلیٹ وی کھوائی ہے تے اے وی ساݙے واسطے ٻہوں ہے۔ موٹا ٹرائی کریندا پئے، باقی تساں کھاوݨ جی بسم اللہ آ ونڄو۔ بل موٹے کوں کیوں تہاکوں پتہ ہے، موٹے کوں سموسے تاں میں کھا گھدن، ہݨ موٹا بل بھریندا کھڑے۔ ول موٹے میکوں خراب کیتے، ول میں گلوال آیا، ول موٹے دی میں اتھاں کن تہاکوں پتہ، اتھاں خرچہ کروا ݙتے۔ اوندے بعد آ ڳیا اتھاں کن، اتھوں تھوڑا جیہا فروٹ شروٹ گھندا پیا موٹا۔ موٹے کوں میں آکھیا یار میرا دل آئی، چلو میں کوئی امب شمب کھوا ݙیواں، موسم دا میوہ ہے۔ تے ول موٹا اتھوں میکوں امب کھویندا پیا ہݨ ہے۔ میرا خراب کیتے۔ خرچے، بڑے خرچے کرویندا پیا موٹے کوں اڄ، کیونکہ میں تہاکوں پتہ سفر دا مارا آیا پیا وی۔ موٹے میکوں سمݨ نہیں ݙتا، ایں واسطے ول میں موٹے دا اڄ خرچے ایویں کروا ݙیوݨے نے اڄ۔ دوستو، موٹے کوں چا آیاں گلوال دے وچوں، ہݨ اوکوں گھر چھوڑمی، ول گھر اوکوں چھوڑ کے ول آ ڳیا اپݨی دکان دے اتے۔ تھوڑے جیہے دکان دے مسئلے، تہاکوں پتہ ہے ہفتہ پوری بند پئی رہ ڳئی، ایندی صفائی ستھرائی کر کے بالکل اوکے کر کے ہݨ ایویں سمجھو بس اڄ دی نہار ایویں ریسٹ کریساں، کل کوں انشاءاللہ ول دکان دے اتے پراپر ڈیوٹی ݙیسوں، ٹائم ݙیسوں، کیونکہ کاروبار ہے، تہاکوں پتہ ہے گھومݨا پھرݨا وی لازمی ہے، لیکن اے وی نال نال لازمی ہے۔ امید ہے اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہو، چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔